پتر پرناوݨا ہم۔ تے میں تاں تیکوں کو ݙوکݨا آکھݨ لڳاں بھئی تیݙا جو گھر والی ڳئی فوت تھی تے پتر کوں پرنا۔ تے تو پتر کوں اڄاں تائیں نہیں پرنایا۔ اصل کتھائیں جھا نہیں ݙٹھا وینا، کوئی نہ کوئی مسئلہ۔ جھا ہے۔ کوئی رشتہ ہک ٻیٹھے۔ اچھا۔ اڄ ایویں کرینے، وینے، او رشتہ منگنے۔ ہاں۔ اللہ مالک ہے، تیکوں نہ نہ کرے، تیݙے ٻڈھیپے کوں ݙیکھ کے۔ میݙا تاں ݙیہدا حشر میݙا تاں۔ انشاءاللہ میں تیرے نال وینا۔ میں تیرے نال ویندا پیا، رشتہ منگ کے آسوں۔ اچھا، کوئی تاڑ تلے ہے؟ ہے، اڄ وینے۔ ڄلوں ہݨ۔ ڄلوں، ڄلوں، اللہ دے حکم۔ ڄلوں۔ وت کیڑھے ݙیکھا ٻوہے تے۔ ہک تاں میں انہاں کول تنگ پیاں جیڑھا آندے ٻوہا کھڑکائی کھڑے۔ کیڑھا جیویں؟ ٻوہا کھول لالا۔ السلام علیکم، السلام علیکم۔ لالا جی، خیر تکڑے جوڑ مچ۔ اے کون؟ اے دوست ہے کوئی۔ السلام علیکم۔ لالا خیر ہے؟ چنڳا ہے۔ میرے خیال وچ انہاں جھٹکا لڳا ہویا۔ ہاں۔ بس تکلیف۔ ٻڈھڑے بندے تھی ڳئے میݙا خان۔ اچھا۔ اے ہݨ عمر نہیں نہ کہ نہ پھرݨ ٹرݨ دی۔ کوئی مجبوری ہے، ٹرا ودے۔ ہولے میݙا ٻچہ ہولے۔ اے جیاں مجبوری، اے جیاں بزرگاں کوں نہیں ٹریندا۔ نہیں، جھا ہی میں نا، ڳالھ ہی میں نا۔ ہووے نہ بندہ ٹردا ہے۔ اچھا۔ ڳالھ ہی میں لالا جو اے جیاں جھا تے، اے جیاں کم تے بزرگ ویندے ہوندے۔ ہاں، اے ڳالھ ٹھیک آکھی نے۔ ایویں نہیں جو مقصد ہے کہ بھائی دھپ تے ٻہسو کہ چھاں تے ٻہسو؟ نہیں، اے کچھ نہیں، دھپ نہیں، چھاں ٹھیک۔ اچھا، بزرگ بندے ہیں۔ بسم اللہ۔ ہولے، ہولے، ہولے۔ ہولے، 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 ہولے۔ استاد جی، تلے لڳے۔ تلے ٻہہ۔ نہیں، بس، بس۔ بس، بس۔ ٻچڑا اتھے کݙاں کھڑا چا، جوڑ کے کھڑا میں، ٻال اڄ کل دے شیطان نے۔ حال ݙے میݙا ویرو۔ حال ٹھیک ہے لالا، تساں سݨاؤ، کیویں آوݨ تھیے ایݙے پالاں دے وچ، سردی چ ایݙیاں بزرگ کوں تساں نال لائی ودے ہو؟ لالا، ایویں ہے، میݙا اے چاچا لڳدے، تساں میݙے بھرا ہیوے۔ ہاں۔ اس بکھے دے گھر والے فوت تھی ڳئے، ہک پتر ہے۔ اچھا، اصل ہک پتر۔ ہک پتر ہے، 16 پاس ہے۔ واہ۔ گھر ملی پکی کرݨ والا کوئی کونی۔ ٹھیک ہے، ایندی ٹکری ٹر ڳئی۔ او ہاں مر ڳئی۔ او لڳی ڳئی ہے، میݙی سنگت لڳی ڳئی ہے۔ اللہ خیر کرے۔ تے اساں آئے تہاݙے گھر رشتے کیتے۔ ٹھیک۔ چھوہر چنڳا ہے، کم کار کریندا ہے، پڑھا لکھا ہے۔ صحیح ہے۔ تے اساں آئے اس مارے لالا۔ تے تساں مہربانی کرو، اس بزرگ کوں ݙیکھو، آخری ساہ نے ادھا مکا ٻیٹھے۔ تساں بہرحال آپ لڳے ہو، اس بزرگ دے آوݨ دی لوڑ کون آئی، مطلب ایݙے مینہ جھڑاں دے وچ؟ نہیں، کوئی نہیں، ہاں۔ ایویں نہ ہݨ میں کیویں آکھاں، ایدا پتر ہے۔ ہاں، تو تک آکھو آ جو بھائی پیو کوں آڑا نہیں نے، شاید او تاں روح ہوسی، نہ ہوسی، توں رشتے کرے نے پتر اتے۔ میں تاں اس مارے آوݨا جیویں۔ بہرحال، اساݙے وݙکا ٻیٹھے۔ اوندے نال صلاح مشورہ کریسوں۔ تے اڄ کل، پہلے ٻیا ٹائم ہوندا ہئی لالا۔ جیویں۔ اڄ کل ٻیا ٹائم ہے۔ ہاں، ہݨ تاں اساں پراݨے تاں۔ میں ہݨ تہاکوں سٹ نہ سڳدا۔ تے میݙے جیڑھے برادری تے حالات تھوڑے وڳڑے کھڑن، تساں بس جتنا جلدی تھی سڳے نکاح کرو۔ اڄ کروں چا نکاح؟ اڄ کرو چا۔ ٹھیک ہے۔ کیا دے؟ اللہ دے حکم نال تیکوں مبارک ہووے، ہا کیتی ٻیٹھے۔ ہا کیتی۔ ہاں، تے آدھے اڄ نکاح کرو۔ اللہ پاک خوشیاں ݙیونی۔ ٹھیک ہے، اساں لالا وینے۔ ہر کہیں دے مسئلے مسائل ہوندے استاد جی۔ ٹھیک ہے۔ تے نکاح بہرحال جتنا جلدی تھی ویسی نا، اتنا مطلب ہے چنڳا ہوسی۔ چلو، اساں اڄ مت آندے ہیں نکاح۔ ہاں، انشاءاللہ۔ ٹھیک۔ تساں، میں تہاݙا انتظار کریساں۔ ٻچڑا میکوں ٹھوک ہوندی ݙے۔ ٹھیک، ٹھیک۔ اے ہاں۔ اٹھی ہݨ تاں مک ڳئی بند۔ ٻچڑا۔ جی بابا۔ بس پرے کر اس کم کوں۔ ہاں۔ تیݙا میں رشتے منگ آیاں۔ ہاں۔ تے انہاں ہا چا کیتی ہے، بس دستی نکاح گھتوں میݙا پتر۔ بابا، کیڑھی اڄ کل ڳالھ کریندے نکاح، میں شادی والا رپھوڑ ہی نہ کرݨا چاہندا۔ میݙا پتر، کیڑھیاں حالتاں ہن، جیڑھا پرنیندا ودے پیو ماء کوں چھڑیندا ودے، میں صرف تیݙی خدمت کرݨا چاہنا، میکوں ٻیا پتہ کونی۔ اڄ ہاں کہ ݙینہاں نو ساں، توں میݙا پتر اپݨی شادی والا بندوبست کر۔ پچھے توں رل ویسیں۔ میکوں کم کرݨ ݙے۔ میݙا پتر، میں چٹی کم میکوں کرݨ ݙے، تیں ذلیل تھیوݨے، میکوں ٻیا پتہ کونی۔ میں تیݙے پتریر کوں آکھے، او دول شول گھن کے آندا پیا سی۔ تے او وت اس کوں میں آہداں جو بھائی دول گھن آ، تے او آندا ہوسی۔ تے میں اونکوں آکھیا ہار ہی گھدی آ۔ ہاں۔ بس ایویں ٹھیک ودا ہے میݙا پتر۔ تے او آندے تاں وت ہݨ۔ بہرحال تیݙی ہے ضد تے تیں آپ ذلیل تھیوݨا ہے۔ اے تیکوں اڄ کل جیڑھا نظام چلدا پیا ہے۔ میݙا پتر، ٻئے پیریں ول کے نکاح توں ولسوں تاں چیسوں۔ اچھا، جُل، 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 جُل۔ اے او آندا پیا تے او آ ہی ڳئے۔ ہݨ تیݙے۔ بھائی، اساں آ ڳئے ہاں۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، تے نکاح واسطے تے تیں کوئی آکھا ہے صلاح؟ صلاح اساں کیتی ہے وݙکے نال ہی، بابا پیا ہے، اوندی طبیعت خراب رہندی ہے، سردیاں تہاکوں پتہ ہے۔ ہاں۔ اوکوں اساں اے سی والے کمرے چ رکھی پئے۔ اچھا۔ کیونکہ سردیاں ہن ٻہوں ڈھڳ۔ میں بابے کوں سݙی آݨا تے شیر کوں سݙی آݨا، شرعی حساب نال او ڳبھرو کوں ݙیکھ گھنسی۔ ݙیکھ گھنسی نا۔ ٹھیک، ٹھیک، ہاں۔ نہیں، جیویں چنڳی بھاوی میݙا ویر ہݨ۔ ݙیکھا بابا۔ ابے دی طبیعت اصل ٻہوں خراب رہندی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے کوئی اے سی والے کمرے چ رکھی پیا سی۔ اڄ کل ٹھڈ ہوئی نا ٻہوں ڈھڳ۔ بسم اللہ، پیر چاویں، پیر چاویں، پیر چاویں، پیر چاویں۔ بس۔ اے تھکدان جان اس اندروں۔ بس، بس، بس۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ابا، اندے دے۔ بجڑا طبیعت ٹکرا ودی ہے، ہاں، ہاں۔ اکا خراب۔ اے، بہو، بہو۔ انشاءاللہ۔ اے کھونڈی میں اݙے تے کھونڈی۔ ہک تاں بجڑا نظر لمی نہیں کھڑدا۔ تیکوں آکھم قطرہ ماکھی گھدا۔ ماکھی، ماکھی آئی پئی ہے، آئی پئی ہے۔ ماکھی قطرہ۔ ماکھی آئی پئی ہے۔ آئی پئی ہے، قطرہ چاک۔ کھڑے۔ اے شیر دا ݙاݙا میر کو۔ اے ماکھی ہے۔ السلام۔ اچھا، ایہا چور ہے۔ جی، جی۔ پتر اکھیاں ٻچڑا دھندلیاں ہن۔ اے چور دا پیو ہے۔ ہاں، ہاں، میں پیو ہاں۔ اچھا، توں پیو ہیں۔ جی ہاں، جی میں شالا۔ اچھا۔ اچھا۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا شالا، اصل اچ قطرہ طبیعت خراب، سردی ہے، ہاں نپا پیا ہے۔ اس کوں آکھم قطرہ ماکھی دا قطرہ کنوں ڳول۔ ماکھی پئی ہے ابا، ماکھی پئی ہے۔ لکیندا جو آپ ہے، میکوں تاں قطرہ انڳل نہیں ݙتا جو ابا قطرہ چٹ چا۔ چٹ چا ابا۔ کھنگ کھاندی ہے، قطرہ کھنگ کھاندی ہے۔ تے ایہا بہت تاں کشے ٻہندی ہے، موت دا وی کہ نہیں، زہر تاں نہیں ݙیندا۔ نہیں بابا، معاف۔ ایݙے تے ٹکے دا یقین۔ نہیں، نہیں، اللہ معافی ݙیوے۔ اچھا، ایویں ہے، شالا جی پویں ٻچڑا۔ تے چور دا میکوں ݙسا کیڑھا کم کریندا، ساݙی شیر تاں ٻہوں انگریزی دے وچ نہیں آہدے، کش آہدن انگریزی۔ MBBS۔ اوہا شے ماں، او جیڑھی شے ٻہوں زیادہ او تاں میک اپ تے مرݨے کریندی اے۔ تے چور کتنا پڑھا ہویا ہے؟ ہݨ میݙے کا 16 پاس ہے، 16 سائنس نال۔ اچھا، 16۔ 16 پاس ہے۔ بسم اللہ۔ کھڑا ہو چاچا۔ اے تاں تھوک چڑھ جا۔ اللہ حیاتی کرے ٻچڑا، اصل اچ طبیعت مک ڳئی۔ آخری ہاں دا جیڑھا ایہا ݙوہتری ہکا ٻیٹھی آئی، مکا ایکوں اپݨے ہتھاں نال پرنائی ونڄاں۔ تے چنڳا تھی ڳیا، شکر ہے شریف لوک آؤ۔ ٻچڑا تے چھوہر وی چنڳا پڑھا ہویا ہے۔ تے اللہ چنڳیاں چا کریسی، امید تاں ہے جو رشتہ ساݙا کامیاب تھی ویسی۔ تے ٻیا تاں ہݨ بس مقصد ہے، ݙیکھا چور کتھاں ٻیٹھا ہوئے، ہتھ لا۔ اللہ سنبھال کے نہیں ݙاݙا۔ ٻچڑا تیݙے تے تھکاں تاں آئیاں ہوسن۔ تے ہݨ وت ٻچڑا۔ ابے طبیعت خراب رہندی۔ لڳدا پیا۔ قطرہ خراب ہوندی ہے۔ ݙاکدار کول ڳیاں، اس دیسیاں دوائیاں ݙتیاں۔ ہݨ اڳے کول قطرہ چنڳا۔ اچھا، اللہ اے جا چنڳا ہے۔ حالت پہلی حالت تاں ٻچہ۔ اچھا، ڳالھ سݨ وݙکا۔ چھوہر پڑھا ہویا چنڳا بھلے۔ اچھا۔ تے ٹیسٹ ݙیندا ودے یا کوئی پیلٹ لڳ ویسی، کوئی شے لڳ ویسی یا ڈاکٹر لڳسی آ۔ اے پائلٹ ٻچڑا کیجھی ہوندا چھوہر؟ ہوائی جہاز جی۔ اچھا، بحری جہاز نہیں ہوندے، ہوائی جہاز۔ اچھا۔ او چلیساں اللہ دے حکم نال۔ اچھا، او چلیسیں۔ ہاں۔ ڈانس سکھدا ودا، ہݨی چلا کے آیا ٻیٹھاں، لازا تھی۔ انہاں دا جہاز بابا ٻاہروں کھڑا ہے۔ اچھا، اچھا، چلو، چلو، چنڳی ڳالھ ہے۔ ݙیکھ، ونڄ شیر کوں سݙ آݨ، شیر کوں ونڄ۔ جی، جی، شیر کوں ونڄ سݙ، شرعی کم ہے، اوکوں کوئی سݙ۔ آ ݙیکھ میں دھی۔ تھوڑا کھنگا کر، تاجی کھنگ تینوں نکلدی ہے۔ آ وڑیے شیر تائیں ٻچڑا بلائے، قطرہ میݙے نال ٻہہ۔ ٻچڑا آ وڑیے۔ ہاں بابا، آ وڑیاں۔ شالا جی پویں ٻچڑا، ہݨ آخری عمراں تے ٻیٹھے ہیں، بس ہکا توں بچی ودی ہیں، اپݨے ہتھاں نال پرنے۔ بس وݙکا، حوصلہ کر، حوصلہ کر وݙکا۔ چھوہر آیا ٻیٹھے، نکاح ہے تیݙا نکاح۔ حوصلہ کر۔ تے اپݨے ہتھاں نال ݙتی ونڄے۔ بس وݙکا، بس۔ بس کر وݙکا۔ اللہ پاک۔ ٻچڑا شیر۔ صبر ݙیوی وݙکا۔ بس۔ تے ٻچڑا آیا ٻیٹھے۔ کئی چھوہر ہئی تیکوں ݙیکھ شریکا مناب ݙیکھ چا، وت کل کوں ناراض نہ تھیویں۔ ابا، تیکوں ٻئی ڳالھ کراں؟ ݙاݙا ابا۔ جی ٻچڑا۔ تیکوں ٻئی ڳالھ کراں؟ ہاں جیویں۔ اے چھوہر کوں میں نہ گھندی۔ کیوں ٻچڑا، ہݨ تاں نکاح ہے تے ہݨ توں آہدی میں نہ گھندی۔ اے تاں بہشتی ہے۔ ابا، او کول اے چنڳا ہے۔ اے تاں پیو ہے اس دا پیو۔ میں پتر کوں نہ گھندی، پیو کوں گھنے، اے تاں بھاندے کݙا نہیں، ݙیکھ نا ہتھ ݙیکھ تے پیر تے منہ تے۔ میں نہ گھندی ہاں۔ اے چھوہر کوں قطرہ دھوا کے سروس ٹینک تے بجا مراوݨا ہے، جا ہݨ اے نہیں گھندی۔ تیکوں میں پہلے آکھیا جو میں نہ ایہو کریندا۔ تیں میکوں ذلیل کیتا ہے۔ ہیں؟ اے تاں توں اپݨی ݙوراں سٹی کھڑے تے ناں میݙا بد کیتی کھڑے۔ ہیں؟ روح تیݙا اپݨا تھیا ودے۔ توں میݙی ڳالھ سݨ ٻچڑا، میں تاں رشتے کݨ آیاں، شیر تاں میکوں ہݨ ݙٹھے ٻچڑا۔ توں آپ دھادے تے میکوں دھاوݨ تے نہیں آکھا، کم کریندا کھڑم، توں اتوں نپ گھنا ہے میکوں۔ ٻچڑا، انہاں کوں میں ایہو کرینا، منت ہاڑا کرینا، ݙاڑھی ہتھ گھتینا، پیراں تے ہتھ رکھݨا پیا۔ ابا جی، بھڑو نہیں، بھڑو نہیں، اساݙی تاں ہݨ ڳالھ ہے روح دی نا، روح دی صلاح ہے۔ میݙا پتر ناراض تھیندا ہے۔ بس میݙی ڳالھ سݨ، پتر جو نہیں تھیندا۔ پتر دی نہ کر نا، ہݨ تیݙی جو تھیندی، بس اساں ساݙی ݙوہتری میݙی راضی ہے نا، بس راضی ہے تاں ٹھیک ہے، میں تیکوں ݙینا۔ آ ٻیٹھا رہ۔ بس تیکوں تے ہر شے تیݙی ہووے پئی، ہر شے، ٹھیک ہے نا؟ بس توں گھر گاٹے دے اپݨے کلو سدھے کیتی ودا ہے۔ ہٹ ونڄ۔ ہٹ ونڄ، مت آیا، ݙاڈھے گھوڑ دی۔ پچھلی عمر اچ ذلیل میں ہݨ کیا کرینا؟ میں ٹھیک ہے، میں گھنی آئی۔ ہاں، ہݨ مزہ آئے۔ ٹھیک ہے، جیڑھا کم تھیوݨا ہے، ٹھیک ہے۔ لالا، ماشاءاللہ، لالا، ماشاءاللہ۔ بس تساں